السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم على قناتي فرونسي فصيل افيك حنان. اليوم ان شاء الله غادي نديرو التتمة ديال الفيديو السابق، وكيفية التمييز بين الاسم المذكر والمؤنث عن طريق النهايات فقط. في الفيديو السابق تطرقنا إلى النهايات التي تدل على الاسم المذكر. في هذا الفيديو سنتطرق إلى النهايات التي تدل على الاسم المؤنث مع بعض الاستثناءات. نبدأ على بركة الله. Alors, on va commencer. La première colonne se rapporte aux terminaisons, la deuxième colonne se rapporte aux exemples et la troisième colonne se rapporte aux exceptions. CE. La menace, التهديد. La préface, المقدمة. L'abondance, الوفرة. Les exceptions. Le commerce, التجارة. Le bénéfice, الربح أو الفائدة. L'exercice, التمرين. Le dentifrice, معجون الأسنان. L'espace, الفضاء أو المساحة. Le silence, الصمت. Le pouce, الإبهام. L'office, المنصب أو المركز. L'artifice, الحيلة الخدعة. Le prince, الأمير. Le service, الخدمة. Le précipice, الجرف. Le vice, الرذيلة العيب. Le repasse, الكاسر نوع من الطيور. هذه كلها أسماء مذكرة. Sion, la révolution, الثورة. Les exceptions, la passation, منطقة محسنة أو محظورة. Ion, exemple, la lésion, الجرح أو الضرر. Les exceptions, le million, المليون. Le camion, الشاحنة. Le scorpion, العقرب. L'espion, الجاسوس. L'avion, الطائرة. هذه هي الاستثناءات. E. La faucille, المثانة. La pluie, المطر. Les exceptions, l'incendie, الحريق. Le génie, العبقري. Le messie, المسيح. Le foie, الكبد. L'amphibie, البرمائي. Le parapluie, المظلة. Aise, la thèse. L'exégèse, l'exception. Le diocèse. Exemple, la pastèque, البطيخة. L'exception, le chèque, الشيك. Hier, OR. Exemple, l'ouvrière, العاملة. La bouchère, الجزارة. Les exceptions, l'arrière, الخلفية. Le derrière, الخلف. Le cimetière, المقبرة. Ad, l'embuscade, الكمين. Les exceptions, le stade, الملعب. Le jade, اليشم أو اليشب نوع من الأحجار الكريمة. Le grade, الرتبة. Ude, la solitude, الوحدة أو العزلة. Les exceptions, l'interlude, الفاصل. Le coude, الكوع. Et 2 la brindille, الغصن. Laverie, الدوامة. Le braille, برايل. طريقة برايل للمكفوفين. Le mille, الألف. Le vaudeville, الهزلية. Le gorille, الغوريلا. 2 اسمحوا لي هنا ما حطيتش ليكزامبل. لا سال، القاعة. 2 ليكزامبل لا سال نسيت ما درتوش. بالنسبة ليزيكسيبسيون لانترفال، الفاصل الزمني. وبالنسبة تما دايرة لا فيرميسيل ماشي لو حيتاش اسم مذكر، سمحوا لي غلطت. لو فيرميسيل. لو فيولونسيل حتى هي درت لا غتكون لو حيتاش سي ان نون
masculin tier la pitié الشفقة la confidentialité السرية أو الخصوصية le comité اللجنة le côté الجانب l'été الصيف le pâté العجين deuxième une vanne مشيئة une l'exception le reine et بالنسبة les exemples la jette الهزة ou la boîte العلبة بالنسبة les exceptions le plébiscite استفتاء العام le gîte الملجأ أو المأوى le mérite الاستحقاق le rite الطقوس le site الموقع le satellite القمر الصناعي SE le sagesse الحكمة le crasse القذارة les exceptions le pamplemousse le suspense تشويق l'inverse النقيض le colosse العملاق le carrosse العربة 2TE la dette الدين la recette الوصفة le squelette الهيكل العظمي ur la confiture المربى la culture الثقافة les raflures الخدش les exceptions le murmure الهمس le parjure شهادة الزور l'augure البشرى أو النذير ANE l'avoine الشوفان la migraine الصداع النصفي les exceptions le capitaine القائد le domaine القطاع أو المجال le patrimoine التراث le moine الراهب le magazine le pipeline خط الأنابيب إيز la brise النسيم أو تيار الهواء la bêtise الشقاوة أو الغباء les exceptions le malaise القلق le pare-brise الزجاج الأمامي et l'arrivée الوصول la cheminée المدفأة la fée الجنية exception le musée المتحف le lycée المدرسة الثانوية le trophée الجائزة أو الغنيمة l'apogée الذروة أو التتويج le mausolée الضريح le pédigré سجل النسب أو النسب le périgée الحضيض le pygmée القزم الآن سوف نمر إلى النهايات التي لا توجد بها أي استثناءات أي يكفي التعرف على هذه النهايات فقط على عكس النهايات السابقة فيجب حفظ الاستثناءات كل نهاية حفظ الاستثناءات الخاصة بها deuxième la patronne القائدة أو الرئيسة deuxième la musicienne la richesse la pendaison المشنقة la craie الطباشير au accent grave la crèche دار الحضانة le varap تسلق الصخور مرادفات l'escalade l'alpinisme accent grave Ève exemple la fève الفول l'exemple l'étoffe النسيج tude l'aptitude القدرة la veine الوريد trice la traductrice المترجمة وبهذا غادي نكونوا
درنا قاع لي تيرمينيزون اللي كيدلو على الاسم المؤنث مرفقة باستثناءات كافي للتعرف على الاسم المؤنث. ندوزو لبعض الحالات اللي كيكون فيها الاسم مؤنث. اولا غادي نذكر بالمعنى ديال لي نو ابستري. Le nom abstrait désigne des notions ou des idées qui ne peuvent être perçues que par notre esprit, notre imagination. أي يشير الاسم المجرد إلى مفاهيم أو أفكار لا يمكن إدراكها إلا من خلال أذهاننا أو خيالنا، يعني أسماء غير ملموسة. Les noms abstraits se terminant par T sont au féminin. Exemple, la beauté, الجمال, la santé. Les exemples: la saveur, النكهة, la lenteur, التباطؤ, la noirceur, الظلام. Sauf ما عدا. Trois exceptions: le bonheur, السعادة, le malheur, التعاسة, le labeur, النزاهة. Les sciences sont tout féminin. Exemple, la géographie. Exception: le calcul, الحساب, le droit, القانون. Les continents sont tout féminin. القارات. Exemple, l'Europe, أوروبا. بهذا غادي نكونوا سالينا الدرس ديالنا كيفية التمييز بين الاسم المؤنث والمذكر في اللغة الفرنسية. كنتمنى ينال الإعجاب ديالكم.